सियावर रामचंद्र भगवान की जय। हनुमान जी महाराज की जय। हनुमान जी महाराज اپار شڪتيء جا ڌڻي. انهن جي مهما جيتري ڳائجي اوتري ٿوري آ. هنومان جي ايڏو ڪجهه ڪم ڪيو. رتي ماتر به انهن کي اڀيمان نه هيو ڪي اهي مان ڪيو آ. اڄ جو ماڻهو ٿورو ئي ڪم ڪنهن جو ڪري ٿو، چئي ٿو مان ڪيو آ، هي مان ڪيو، ٻڌائي ٿو. پر هنومان جي جيڏي مهل به رام جي انهن جي پرسنسا ٿا ڪن، اي هنومان تو ايڏو ڪم ڪيو آ منهنجي لاء. ته هنومان جي جي مک مان صرف اهو ئي نڪرندو آهي، اهو توهان جي ڪرپا سان ڪيو آهي. هي توهان جي ڪرپا آهي تڏهن اهو ڪم ٿيو آهي. ٻيا پرڀو، مون ۾ اهڙي ڪهڙي طاقت آهي؟ اهڙا هنومان جي، جنهن جي مهما کي خود رام جي ڳائن ٿا ويٺا. ان تي هڪ مان توهان کي درشٽانت ٿو ٻڌايان. ڪٿا آهي، ستيه ڪٿا آهي. جيڏي مهل پل ٻڌڻ لڳا ۽ سڀئي پٿرن تي ۽ رام جو نام لکڻ ڪري سمنڊ ۾ وجهڻ لڳا، پل ٻڌجڻ لڳو. ڀڳوان رام پاسيرا ٿي ڪري چيو، ڏسان ته سهي، مان به هن پٿر کي ڦٽي ڪري ڪيئن اهي ترجن ٿا ويٺا. پاسيرا ٿي ڪري ڀڳوان رام پٿر کڻي ڪري سمنڊ ۾ ڦٽي ڪيو. اهو پٿر ڇا ٿيو؟ ڊٻي ويو سمنڊ ۾. ڀڳوان رام هيڏي هوڏي ڏسڻ لڳا. پٺتي ڏٺائون ته هنومان جي بيٺا آهن. چيائين، اي هنومان جي، ته ڏسي ورتئي. اوڏي مهل هنومان جي چين ته اها ڳالهه مان سڀني کي ٻڌائيندس. اي ڀڳوان! پٿر ڦٽي ڪيو، پٿر وڃي ڊٻي ويو. چيائين، اهو وري ڇا ٿو ڪرين هنومان؟ اهو تون سڀني کي ٻڌائيندين؟ چيائين، ها، مان سڀني کي ٻڌائيندس. جنهن کي ڀڳوان ڦٽي ڪندو، ان کي ڪير تاري ٿو سگهي؟ اهو ته ٻڏڻو ئي آ نه. ته اهڙي هنومان جي مهاراج جيڏي مهل اهڙا اکر چيا آهن، چي واهه واهه هنومان، تون پنهنجي مون کي وڏو ڪرڻ جي لاء ڇا ڇا ٿو ڪرين، تنهنجو ڪيڏو پريم آ مون ۾. اوڏي مهل ڀڳوان گدگد ٿيا آهن ۽ چين ٿا ويٺا، هنومان، مون کان وڌيڪ به تنهنجا مندر، تنهنجي پوڄنا ٿيندي. ته اهڙا هنومان جي، جنهن پنهنجي پرڀوء کي ئي سڀ ڪجهه سمجهيو. ته اسان کي ان هنومان جي مهاراج مان هيء سکيا سکڻ گهرجي، سکڻ گهرجي. ڪي ڪيئن هردم اهي ڀڳوان جي ڀڳتيء ۾ رمل آهن. انهن جي ڪڻ ڪڻ ۾ رام وسل آ. اهڙا هنومان جي مهاراج جنهن جي ڀڳتيء سان اهي ڀڳتي روپ اسان کي سکائن ٿا ڪيئن ڀڳتي ڪجي. ته هيء درشٽانت آهي. جنهن کي ڀڳوان ڇڏي رکندو، جنهن کي ڀڳوان ڦٽي ڪندو، ان کي ڪير ٿو تاري سگهي؟ ته اسان به ان پرڀو پرماتما کي اهو ئي چئون، هي پرڀو پرماتما! تون. جهلج اسان کي جهلي بيهج، ڇو ڪي تنهنجي ڪرپا کپي اسان کي مٿان.